ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىگە ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلا 2023-يىل 3-ئاينىڭ 25-كۈنى، ۋەتەندىشىم. ھەپتىگە شەنبە. ۋەزىيەتتىن گەپ قىلساق، 23-كۈنىمۇ، 22-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى لويد ئاۋستىن ئامېرىكا بىلەن جۇڭگو توقۇنۇشىغا تەييارلىق قىلىشىمىز لازىم دەپ كۆرسەتتى، ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن ھازىر يېتىپ كەلگەن بىر خەۋەردە، 80 مىڭ كىشىلىك ئۇكرائىنا ئارمىيەسى توپلاندى. رۇسىيە تېررىتورىيەسىگە ھۇجۇم قىلىدۇ. 1300 دانە تانكا ئۈچ يولغا بۆلۈنۈپ ھۇجۇم قىلىدۇ. نىشان بىۋاسىتە رۇسىيەنىڭ بېلگورود شەھىرىگە قارىتىلدى. قامۇس قانالى 1 سائەت ئىلگىرى، 3-ئاينىڭ 25-كۈنى يۇتۇپ. بۇنى ۋەزىيەت دەيلى، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە شۇ توغرىدا توختىلىمىز. لېكسىيە ئاخىرىدا ئاندىن سىلەر بىلەن مۇھاكىمە ئېلىپ بارىمىز، ۋەتەنداشلار. ماۋزۇ مۇنداق. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى لويد ئاۋستىن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن شى جىنپىڭ كىشىنى خاتىرجەمسىزلەندۈردى، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 23-كۈنى بۈيۈك ئىرا تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرى لويد ئاۋستىن ھەپتىنىڭ تۆتىنچى كۈنى، يەنى 3-ئاينىڭ 23-كۈنى مۇنداق كۆرسەتتى. جۇڭگونىڭ رەھبىرى شى جىنپىڭ رۇسىيەنى زىيارەت قىلىش بىلەن كىشىلەردە خاتىرجەمسىزلىك پەيدا قىلدى. شى جىنپىڭ رۇسىيەدە ئۈچ كۈن زىيارەتتە بولدى. غەرب دۆلەتلىرى مۇنداق ھېسابلىدى. بۇ زىيارەت ئۇكرائىنا ئۇرۇشى بولۇۋاتقان بۇ كۈندە رۇسىيەنى قوللىغانلىقتۇر. پەيشەنبە كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسى دۆلەت مۇداپىئەسى خامچوت گۇرۇپپىسىدا گۇۋاھلىقتىن ئۆتكەندە، ئاۋستىن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن شى جىنپىڭ كىشىلەرگە ئەنسىرەش ئېلىپ كەلدى، دەپ كۆرسەتتى. مۇداپىئە مىنىستىرى لويد ئاۋستىن بۇ گۇرۇپپىنىڭ، يەنى خامچوت گۇرۇپپىسىنىڭ ئەزالىرىغا مۇنداق دېدى: گەرچە ئامېرىكا ھەربىي تەرەپ بېيجىڭنىڭ موسكۋانى ھەربىي قورال-ياراغ بىلەن تەمىنلىگەنلىكى توغرىسىدا تېخى ھەرقانداق بىر ئۇچۇرغا ئېرىشمىگەن بولسىمۇ، لېكىن شى جىنپىڭنىڭ ئۇرۇش دەۋرىدە موسكۋادا پەيدا بولغانلىقى رۇسىيەنى قوللىغانلىقى بولۇپ، كىشىنى ئەنسىرىتىدۇ، دەپ كۆرسەتتى مۇداپىئە مىنىستىرى لويد ئاۋستىن. دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئاۋستىن سۆزىنى تولۇقلاپ تۇرۇپ مۇنداق كۆرسەتتى: ئەگەر شى جىنپىڭ رۇسىيەنى ماددىي مۇلازىمەت بىلەن قوللايدىغان بولسا، بۇ قوللاش ئۇكرائىنا توقۇنۇشىنى ئۇزارتىۋېتىدۇ. شۇنداقتا ئۇرۇش چوقۇم كېڭىيىدۇ. ھەتتا رايون دائىرىسىدە ۋە پۈتۈن دۇنياغىچە كېڭىيىدۇ. يەنە بىر خەۋەر. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئاۋستىن ئامېرىكا ئارمىيەسىنى ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا توقۇنۇش يۈز بېرىشكە تەييارلىنىش لازىم دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 23-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. دۆلەت مۇداپىئە مىنىستىرى لويد ئاۋستىن 3-ئاينىڭ 23-كۈنى چۈشتىن كېيىن 800 مىليارد 420 مىليون دوللارلىق دۆلەت مۇداپىئەسى خامچوتىنى قوبۇل قىلىش يىغىنىدا دۆلەت مەجلىسىنىڭ سوئالىغا جاۋاب بېرىپ، بۇ قېتىمقى خامچوتنى مۇنداق تەسۋىرلىدى: خامچوت ئامېرىكا جۇڭگو رىقابىتىدە يېتەكچى ئورۇندا رول ئوينايدۇ، دېدى ۋە مۇنداق كۆرسەتتى دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئاۋستىن. ئامېرىكا ئارمىيە تەرەپ جۇڭگو بىلەن ئوتتۇرىدا يۈز بېرىدىغان توقۇنۇشقا تەييارلىق قىلىش لازىم. ئامېرىكا ئارمىيە تەرەپ جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا يۈز بېرىدىغان توقۇنۇشقا تەييارلىق قىلىشى لازىم.